کہ کوزے میں دریا کو بند کرنا، سبحان اللہ، انہاں بیان بند کیتا ہے، تساں سبحان اللہ بند کر لئی۔ انہیں بجے مینوں پتہ ہے سنی کو سبحان اللہ لینا ایڈا اوکھا ہے جڈا انڈیا کو کشمیر لینا اوکھا ہے۔ مہربانی ایکو جا انصاف ورتیا کرو۔ ایک بندہ سب تو پہلے آ کے بیٹھا ہے، اگر انہوں واری اینڈ تے دیندے ہو تو سنے انجی کرو جی میں پہلے بندے نے سنی جائے۔ میرے ساڈے ویر نے جناب حضرت علامہ مولانا قبلہ محمد اشرف تبسم صدیقی صاحب، میں آپ دا لکشبندی صاحب آپ دا شکریہ ادا کراں گا۔ انہاں دا لکھیا کلام اج بڑی انہاں چس دیتی ہے مینوں، علامہ غلام مصطفیٰ نیر صاحب چلے گئے، اچھا بار تشریف فرما۔ ساڈے نعیم الدین قادری صاحب، عمر فاروق قادری صاحب، پوری ٹیم نوں، دو مسیتاں ماشاء اللہ رل کے پروگرام کروا رہی ہیں نا، بڑی گل ہے، ورنہ پنڈ دیاں مسیتاں تاں پتہ بنتا ہی نہیں۔ پہلا پنڈ ویکھیا جتھے بن گئی۔ میں مرکز جامع مسجد مدینہ اور مرکز جامع مسجد یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دو شعر سنو جی، اور باقی پھر انشاءاللہ ملاقات ہوندی رہے گی۔ شاہ جی قبلہ تے میں ہی ڈسکس کر رہے سی، چلو کٹھے نکلیں گے اتوں اللہ دے حکم نال۔ اے جنہاں بندیاں دے گوڑے اتانے، اگر پلیز گوڑے تھلے کر لو تے جناب دی مہربانی، تے اگر بیٹھے بیٹھے سیداں دے قریب اگن ہو جانو دو دو قدم، کیونکہ مصطفیٰ والے، مرتضیٰ والے، ساڈے وارث نے کربلا والے، دو دو قدم میں تہاڈے کول منگے، کچھ نہیں اور منگیا، دو دو قدم منگے، پلیز تشریف لیاؤ۔ بہت شکریہ، بہت شکریہ، دو دو قدم جناب دے منگے تاکہ محفل بڑی محبت والی ہے، پیار والی ہے، عقیدت والی ہے، بڑی چس ہے یہ تہاڈی۔ اج میں تہانوں سلامی عقیدت پیش کرنا، حقیقت بات ہے، پہلی محفل نوں انج انتظام کرنا، انسرام کرنا بڑی وڈی گل ہے۔ بڑیاں کجیاں کمیاں رہ جاندیاں نے، لیکن تساں کوئی کمی کجی نہیں چھڈی، بڑی سونی محفل کروائیے۔ یہ میں داد دیاں گا علامہ صاحب قبلہ نوں، اور نقشبندی صاحب نوں، اور جناب نیر صاحب نوں، نعیم الدین صاحب نوں، عمر فاروق صاحب نوں، اور پوری ٹیم نوں۔ آؤ دو شعر سن لو۔ اے مفتی صاحب نے جتھے مائک چھڑیا ہے، ایک شعر میرے ذہن چ آ گیا، اوکھا جیا، میں شعر پیش کرنا چاہنا۔ ہر صبح مکافات کی شاموں کے لیے ہے، سمجھ آنی نہیں، اللہ دے حکم نال، ہر صبح مکافات کی شاموں کے لیے ہے، دنیا دل ناکار کے کاموں کے لیے ہے، آدائے نبوت کا ٹھکانہ ہے جہنم، جنت محمد کے غلاموں کے لیے ہے، سبحان اللہ، جنت محمد کے غلاموں کے لیے ہے، بس دلوں سے غم مٹاتا ہے محمد نام ہی ایسا ہے، دلوں سے دو شیر بس مٹاتا ہے، ہمارے ماتھے پہ تیور نہیں ہے، زیور ہی زیور نظر آئے گا، رب کعبہ کی عزت کی قسم، افتخار رضوی کا عقیدہ یہ ہے، میرا لنگر کسی چودھری کے دروازے پہ نہیں پڑا، جس کا لنگر درے زہرا پہ پڑا ہے، ہاتھ اٹھا کے سبحان اللہ بولے، مجھے پتہ لگ جائے سیدہ زہرا کے نوکر بیٹھے ہوئے ہیں۔ بولو، کسی سے ڈرنا نہیں، بولو، مٹاتا بولو، مولانا صاحب ہاتھ اٹھانا پڑے گا، ہاتھ، ایسا دلوں سے غم مٹاتا ہے محمد نام ہی ایسا ہے، نگر اجڑے بساتا ہے محمد نام ہی ایسا ہے، اجڑے بساتا ہے محمد نام، شاہ جی کی بلاد الحضرت کا مجھے بہت بڑا کلام ہے، یہ الحضرت کے دو شعر اس زمن میں پیش کر رہا ہوں۔ امام کا کلام، کلاموں کا امام ہوتا ہے امام احمد رضا خان بریلی کے تاجدار، کہتے ہیں زہے عزت و اطلاع محمد، زہے عزت و اطلاع محمد، کہے عرش حق زیر پائے محمد، خدا کی رضا چاہتے ہیں تو عالم، خدا چاہتا ہے رضا محمد، نام ایسا ہے محمد نام ایسا ہے، دلوں سے کر دیتا ہوں باقی کلام، شاہ جی کی گاڑی میں بیٹھوں گا، شاہ جی کے بندے میری گاڑی میں بیٹھیں گے، میں شاہ جی کو گاڑی میں سناؤں گا انشاءاللہ، لیکن توجہ رکھنا ذرا، بس شعر سنیے گا۔ محمد محمد پکیندے گزر گئے، بیٹے سٹیٹ کرنا بھائی جان، ایکو درمیانی ڈبلن کٹا دیو، میری گل بابے نو سمجھ آ جائے، ہم سٹیج کی دنیا اور ہوتی ہے، ممبر کی دنیا اور ہوتی ہے، توجہ رکھنا۔ محمد محمد پکیندے گزر گئے،
حضرت رحمت ملیندے گزر گئی میں اپنی حیاتی تو قربان تھی ماں خدا تے محمد سڑے دے گزر گئی میں اپنی حیاتی تو قربان تھی ماں خدا تے محمد سڑے دے گزر گئی حلیمہ دی ڈاچی دا کر کے تصور کھرے ڈاچیاں دے چومے دے گزر گئی حلیمہ دی ڈاچی دا کر کے تصور کھرے ڈاچیاں دے چومے دے گزر گئی آسان نال سامل علیسو کے کہنا قبلہ میری اکھ چک پا کے مصرا سننا ہے اسرے خالصتاں تواڈے واسطے اور تواڈی ٹیم واسطے آسان نال سامل علیسو کے کہنا اوے کو لگلے پلیسو کے کہنا اے درداں دے قصے تے مرداں دے حصے سنا سا ذرا وقت لیسو کے کائنا سبا کٹ مٹھن دے پیرے کو آکھی اے بلبل کو خود گل لیسو کے کائنا تین چار سال پہلے اس محفل کا اعلان ہوا لیکن پھر کرونا آیا لیکن چار سال سے آپ کے جذبات ٹھنڈے نہیں پڑے مسلسل قائم ہیں وجہ کی یہ ایک واری لنگھا دوسرا نہیں جاتے داریاں کرے سا سکا لہاتے پھل پان مصری الیچیاں منگے سا اتر گلابا تھی مل مل تھوے سا کنگی کرے سا مہندی لوے سا کول بہے سا بنرا بناتے شملے دیاں سوٹیاں تے جے پور دے چیرے لکھ لال نیلم تے پوکھرا دے ہیرے آقا اونج تے غریب ہاں پر دل تاں امیر ہے آقا جی اونج تے غریب ہاں پر دل تاں امیر ہے جو چیز دے سا بدے سا رجا تے ہیک وری لنگا تو ساڈی جا تے آؤ جتھے میں مائک سنے سید حوالے کرنا ہے میں نہ کسے دے پیو کولوں فتوا لے کے سننی ہویا میں سننی ہاں میرا ابا سننی ہے اے جڑا محدث عبدالوی دا مفتی صاحب قبلہ ذکر کر رہے سن او میرے دادا مرشد نے میں کسے دے پیو کو سنا دے کے سننی نہیں ہویا اساں مارا بھی کھادیاں نے تے کٹیا بھی بڑا کوجا ہے تے زخم بھی کھادے نے تے زخم دتے بھی نے چوری کھان والے مجنو نہیں لیکن آؤ اس جملے تے میں سنے سید مائک حوالے کراں توجہ رکھنا مصطفیٰ والے مرتضیٰ والے ساڈے وارث نے کربلا والے اے جڑے بندے اس جملے تے سبحان اللہ نہیں کہندے او کر جا کے چیک کرن اپنے آپ نوں کرو چیک جا کرو چیک چھٹی چھٹی مرشد جناب دے قدماں دے ہتھ اے ملتان دا سفر تے پیر مل تیل مک گیا تے میں جدوں تیل پون لگا نا گڈی دے وچ اودوں 500,000 دا دیندے سن تے اچانک مک گیا وہ پٹرول پمپ تے ڈرائیور نے گڈی لائی انہیں کہا جی 1,000 دا دیاں گا میں باہر نکلیا انہوں نے کہا جی تہاڈی وجہ تو 3-4,000 دا پا دینے تیل تو اساں پوا لیا تو انہیں ایک چھوٹا جہا بینر لگا سی کلیکشن سینٹر شوکت خانم میں کہا پاندے تیل اکڑ دے خون انہوں نے کہا ساڈی نہیں لیبارٹری بنائی ہے میں کہا اتنے لیبارٹری کیوں ہوتا ہے انہوں نے کہا خون کڈیا جاندا ہے لاہور جاندا ہے اگلے دن پھر پین والی رپورٹ بن کے آتی ہے یہ بی پوزیٹو ہے سی اے ڈی اے اے وے یہ کی شے ہے میں کہ رپورٹ اگلے دن انہوں نے کہا ہاں میرے کو میں کہ میرے کو ایک ڈی این اے ٹیسٹ مشین ہے میں وچوں دی بندے نو کڈنا جدوں باہر کڈدا تے مینوں پتہ لگ جاندا کتنے درجے دا حلالی ہے لو جی علامہ صاحب کو رپورٹ کی گئی او رپورٹ ذکر علی ارے ماں سنی ماں دا پترے تے مولا علی دے ناں تے بول علی ماں نعرہ حیدری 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 بس جتھوں شروع کیتا سی اوتھے ہی ونڈا کیا دل میں ہو بغض علی اور جنت کا جنون انا للہ و انا الیہ راجعون باقی رہا ادھار یہ دیتے میں پورا کلام تیار کیتا مرشد گڈی چ بہ کے تہاڈے کولوں اصلاح بھی کرانگے تہانوں سناں آئیے میں دعوت سخن دینے والا ہوں اگر میرے کسی بیلی دی پڑھن والے دی اج دی رات دل آزاری ہوئی ہوئے بندہ بڑا سادہ ہے جن لایا گلی انہیں ٹر چلی ایک نے آخیا مینوں انہیں بجے پڑھا انہوں نے بجے پڑھایا انہیں کہا ہوں مینو بھی پڑھا انہیں انہیں بجے پڑھایا تو کسی جنہ نہیں آخیا وہ بس ٹھیک آئیے میرے مرشد بہت خوبصورت آواز خوبصورت انداز اللہ نے اس طرح نال نوازیا اس گھرانے نو حافظ آباد کے شیروں نو جاندا کون نہیں انہاں مولویوں نو کپڑے پانے سکھائے انہاں مولویوں نو تقریرا سکھائی اللہ دی قسم اٹھا کے کہنا تسی جانتے نہیں بابے شبیر شاہ نو بابے فدا شاہ نو نہیں جانتے بابے شبیر شاہ نو جانتے نے یہ انہاں دے پڑھے جے اور بس بہت شکریہ